galanni keeti yaa Rabbi kan nu taasifte Islaamaa خالق الأرض والسماء أتنو جمينما ديني ربي بريد أدا إرنا كابو دا دنيا كرا فايدة دا على قلبي بيلما غني يداف رب العلا كنسواني رتجلا وندنو سالك جيلا فدل نسان أبدتما يا وريا داباني ما دغتاني الماني كدانغنيا يودم تاني ورده بينكي سمارما نيغالي في كرالچو جركوا وندتلچو ديني ربي تبدا بچو كنو جراف تيما إلهي موتي توكيچا كم بيكو كيسا غربيچا يا موتي ادي غراچا داندي نبي المصطفى أكين قرا ربي قفا داندي نبي المصطفى قرا براد مفافا نموفا جهنم فارون كيتي يا ربنا ومتندنو نتدولو نتساينسي ولالو كان دبت نلالو ميفلال يا جماعة Rabbiin gaafa kalkuudhechi maaltu beeka asiifachi isuma beeka tokkitti ta'e jennaan taasifama samii maalirra rarraase kan ardiidha faddaan baase urjii maalirra facaase in argeeffamne duwwuma walawwalu walaakiruu dura saasbooda waan jiru ibaadaa kiisaa baruu eenyurrattuu waajibuma.